هذه الأعمال تأتيكم حصريا من الموزع مهدي الفهداوي للإنتاج والتوزيع الفني. صعب هذا الوقت يوف اللي يحبك بيه، لأن حال البشر تغيرت أطباعه، صفى حال البشر حال الضبع لو جاع، ياكل بالأخو ما ياكل الباع أبويا، ومثل حال الغرق بس يكره السفان السفان، ما يدري الغرق هو شقق شراعه. يا يابا يا يابا. هذه الأعمال تأتيكم حصريا من الموزع مهدي الفهداوي للإنتاج والتوزيع الفني. تمد ايدك إله بغفلة ويعض الايد، تمد ايدك إله بغفلة ويعض الايد، وايدك بيها زاد الجايبة بساعة. إدارة الإنتاج والتوزيع لهذا العمل إحسان الشمري. إحسان الشمري. ساعة عوز بيها الما نطول الزايا، اشترينا احنا الوفا وهو الوفا باع باع باع.